بسم الله الرحمن الرحیم وقتی من لشکریت کر فرمانداری ما شحمو لشکران را بکوتکی نمطلو ترکم دیانه ددا گوتن من اف گوتن قد دوباره نتکر هوالی من جبو خیرخوازی گوتن کو قومتان بتبحثه ایتبدا جزا کرن من جی جوارد گوت پرسکریک تونه استکارم جواب خوبدم روزی که فرماندار دریوه چونا لشکریه ده دیسا اف هفوک دا گوتن از جی ویدمی لپاش کتبوم حتی با من جیره گوت فرمانداری من از نترکم خوده از کرد آفراندمه نخو از جواره بیجم چه بدبختم که از کردم جبر وی گوتنام گله کرسو و گوت تو چه دویجی هون کرد نانکورن بلاش چن نخوشخانهان دولت پرد دوه جبر وی که هون مجبورن ببیجن نمطلو ترکم دیانه من جیره گوت از چه دویجم تو چه دویجی من خواست حقیقت پی بدم فهم کرن لی نجات پرستی مجیوی شوشتو بو و بتو آوائی حقیقت فهم ند کر جبر وی که مدفجی بردا در حق وان ده امام علی رضی الله عنه چه راست گوتیه من توجار مناقشه بجاهلان را کار نکر اره نجات پرستی نخوشیه که به درمانه نجات پرستی جی اوه که نجادک خوش ملت دن مزن بحسبینه شخو پیوه کس ناز نکه معفی نجات دن بخواه و چیش دستی وره ظلم بکه ده عالم ده نجات پرستی و خو مزن حسباندن شیطان دست بید که لورا وقتی خودی مروف خلقاند و ج آدم را امر سجود کر شیطان جرب عالمی را گود اج آدم را ناچم سجوده او جمن نچه تره تا از ج آگیر آفراندمه آدم جی ج آخی خلقاندیه آگیر ج آخی قدر بلند تره در باسقون وقت او نخوشی ده همو نجادن ده بلاو بیه نجادن جدا نجب و نیارتی نحقی و خو مزن حسباندنیه خوده نجاد جبو کمروف هف ناس بکه خوش ظالمان بپاريزه پیدوین خوین جواگی پیک بینه و جهف را به آلیکار خلقاندیه انجام نجات پرستی ظلم حرب بلاوبونا هیز و خزبا خوده چاره سریا وین خوشیا درونی جی تنه با آوا کرنا عدالته ده هر وارده بوک هفبونه به تسلیم کرنا معفن نجادن دن و براتی حقیقی ممکنه